ما اگر اجازت بدیں، من روان جالا، چونکہ توارا بہتر گوش داراں، چہ تواری جال بی، من کایم برزا سر استیجا۔ ہر دابے تو راضی تے واجہ پیروت، روم تئی وتی روم ایں، تو مئے وتی برات ئے، ہر دابے تو راضی ئے، ما باز وشحال تو جالا، چہ کہ من کارا ہوں، اے پیمی من شری سرا نہ اشکناں کہ شما چی گوشیں۔ وقتی کہ روان جالا کمو اے تواری بہتر کیت، پمیشکا من گوشت کہ سلام و دعائی بکنیں۔ پدا روان جالا گوش داراں۔ واجہ حبیب جان میر لاشاری، شما اگہ سلام دئے رندا واجہ پارئی دیما رو کہ ضبط بیگیں۔ سلام علیکم واجہ۔ اسلم جان، ما مروچ دکتر رضا من 10 رند زنگ جت، جواب من ندا۔ نہ، مشکل نہ، اگہ دو سے روچ رند اگہ پدا تئی یادآوری بکن۔ نہ، من، تا پدا یک رند دیگہ وتی حساب بہ من دیم بدے، من چاراں اگہ تا باندا پوشی جوابی ندا، گڑا من دورا دیگہ دیم دوں، پدا آئی ہم اگر دیمی دا یا نیمگ، پدا آ ہم برسی دست۔ انچو کنے گڑا من وتی نمبر منبران را دیم۔ باز مہربانی۔ زندگ باتی، وش منی واجہ۔ واجہ دادشاہ، شما ہم بیا برزا سلامی بدے کہ تئی استادانی رندا توار بندا پخش کنیں، مخصوصاً تئی سنگت واجہ عابد آسکانیگا۔ او منی گورا ہم ہستیں۔ اگر تئی گورا شرتر چی بی، ہما تئی گورا چی گا، من ہمے بگوشاں کہ ایشی، اے درگتا اے کلہی دیم داتگ کہ ہمے کتاب ما و شما چاپ کو، بزاں بلوچ زہگانی ادبی گل سالتاک 2۔ بزاں ایشی یک مجلہ مخصوص کودکان انت۔ من فارسی گوشاں شرتر سرپد بباں۔ ایشی مجلہ ما گوشیں تاکبند۔ تاکبندی ہاس پہ چوکانی ادب، چوکانی ادب۔ ایشی چیزکے روچ چاپ بوتہ، آتکہ ملک سر بوتہ و ایشی بلاہیں یعنی سوبے کہ ما شما رستہ۔ یعنی یک پیروزی شگفت انگیزی کہ ما گوں این ہمہ مشکلات تونتہ کہ کتاب چاپ بکنیں دو شمارہ یا۔ یعنی شمارہ 1 و 2 ہر دوئیں چاپ بوتگ۔ یک کہ ما برتر کت و دومی ہمشی کہ آتکہ۔ نو ہمے مناسبت ہم استاد عابد کلہی دیم داتہ کہ پر راجا ہم استاد برجان، پچی کہ استاد عابد مئی بہ اصطلاح دبیر اول ایں، یعنی کارمستر ایں۔ و دبیر دوم ہم استاد برجان ایں۔ من نزاناں، منی کرا شرتر بی، اسلم جان، تو استاد عابد اول چی ایر کنے یا اول استاد برجان؟ تو یکی پخش کن، من 2 منٹ دیگہ برگردم، گڑا دومیگا من پخش کناں۔ من کلو کہ کار کے کناں دو دمانہ۔ من عابد ایگا انی شنگ کناں۔ جی، انچو کن۔ گڑا دلگوش کن۔ ہاں۔ بنگیج گوں ہدائے ناما مڑاداریں واجہاں و مہربانیں مات و پت و براتاں، شمارا درستاں شمئے نیمگا عابد آسکانی ءِ بڈے و بغلے سلام برسی۔ شما الم ءَ اے گپ ءَ شنگ زان ئے کہ ما یک کارے کنگا ایں، آ کار پہ چکانی وانگ و زانگ ءَ، پہ چکانی زانتکاری ءَ یا یک کتابے در کنگا ایں۔ و تنیگا ما دو کتاب در کتگ و سیمیگ ءَ گلائیش ایں۔ و اے کتاب ایوکا اے نہ کہ ما اے در کنگا ایں، بلکن دنیا ءِ ہما راج کہ دیم ءَ شتگاں، آ ہم ہستیں اے کتاب ءَ در کنگا ایں۔ ایشی ءِ در کنگ ءِ مراد ہمیش انت کہ چک ءَ آئی ءِ ماتی زبان ءَ، ماتی زبان ءَ زانتکار کنگ، چو مہ بی چک وتی ماتی زبان ءَ مزن۔ ایشیں دو کتاب کہ ما دنگا کشتہ، سالتاک 1 و 2، ایشاں چہ رند نی ما سیمیگا گلائیشیں و ما وتی دل توکا الم ءَ شری ءَ زانیں کہ مئے اے جہد دیما شتگاں۔ مرچی مئے چاگرد ءَ بلوچ گونڈکاں توکا یک حبے پیداک بیتہ۔ نی ما چہ شمارا دزبندی کنیں، بزاں مات پتاں، براتاں، ماتاں کہ شما وتی چکاں مدام بلوچی بکنے، بلوچی نیمگا بیارے۔ او ہمے کتاب کہ ما اش چاپین و شنگ کنیں، اشاں بزیرے تاکہ ہمے گونڈک ہمے کتاباں بواننت او دیما برونت۔ او مئے کار ہم پدا آسان ببی۔ انشاءاللہ امید کناں کہ شما کتاب ءَ کہ وانے، گڑا اے کتاب درستیں مشکلانی باروا او کتاب جند چاپ کنگ ءِ مراد شری سرا سرپد بئے۔ او بلے ظاہر ءَ ما اے کار ءَ گلائیشیں، بلے بے کہ شمئیگا ما اے کار ءَ دیما برت نہ کنیں۔ شما، شمئے چک، شمئے برات، شمئے مردم درو آ کہ بلوچیں، آ بایدیں ہمکوپگ ببی۔ او ہما ڈولا کہ دنیا دیما کنزتہ، ما ہم ہستیں دیما بکنزیں و وتی چکاں مئیلیں کہ آہانی زبان ہستیں گار ببی۔ تو زانے کہ چکانی زبان دنیائے دانائیں مردمانی نزیکا باز باز ضرورتیں و اہم انت۔ بایدیں کسے آ زبان گار مہ بی۔ اگاں آ زبان گار بی، گڑا راج ہم پشت نہ کپی۔ ما امیت کناں کہ شما گوں مارا ہمکوپگ بئے و اے کتاب ءَ پہ بہا ہم زیرے و وتی چکاں بلوچی وانگ و زانگ ءِ سرسوج کنے۔ ما شمارا چہ باز باز امیت کنیں و اللہ شمارا مارا درستاں پہ اے نیکیں واہگ ءَ کامیات بکنات۔ وش و وشدل بات ات۔ واجہ پارے توار برابر ایں، اگاں تریں دومیگ ءَ تریں واجہ وت برجان اگاں تریں ہنچو پکش کن اگاں لوٹے۔ آ، انچو کناں۔ ہوت برجان ءَ، البت پیش من اے استاد عابد ءِ گپانی بارہ ءَ کسی جستی چیزے کن۔ استاد عابد چو کمو نوش ایں۔ گوں ہمے وتی حالا شما گندے تواری ہم پدرا ایں۔ چیزکے وہدے وش وش نہ ایں۔ ہما راست کہ دیوان ما شتیں، ہمودا ہم چو کمکے دلسیاہ بو۔ ہما دمان پدا پشت ترے، بلے ہمے زور بازیں کہ کنی کہ بیت، دگہ بیچارہ کئے؟ بلے تو زانے کہ اے مردم 200 و خوردہ کیلو وزن انت، 180 گیش انت۔ پدا کماشی ہم، سنی ہم برزیں۔ نی مشکل ایں۔ پدا ہم من چنائی لوٹت کہ تو کلہے چی بکن، بیچارہ نہ نہ کو، اشیں کلہے دیم داتا، ہمشی من پہ شمارا شنگ کو۔ او پدا استاد عابد دگہ شما ہر کس زان، لازم نہ کہ من بگوشاں کہ استاد عابد کئے۔ استاد عابد وتارا من نارینتا، درو راج آئی زان، درو مردم آئی زاناں کہ چنچو پہ بلوچی و بلوچیت مخلص ایں۔ و یکی چہ نشان اے واجہ ہمے، مثلاً مزن کارمستر ایں، یعنی دبیر اول ایں ہمے انجمنی۔ و استاد برجان ہم کہ دبیر دوم ایں، بزاں معاون ایں، آئی ہم کلہ من درگیجاں پہ شمارا اشی ہم شنگی کناں۔ البتہ استاد عابد دگہ بلاہیں کلہے پہ مارا ہاس دیوان ہم دیم داتگ، آئی کہ دگہ من پہ شمارا شنگی نہ کناں، آ کم و باز ایں۔ پدا ہمے ہاسیں دیوان کلہ، برجان کلہ من پہ شمارا ایر کناں، دلگوش کنے و رندا قصہ وانین و وتی درس بنگیج کنے۔ گڑا من بنگیج کناں۔ بنگیج گوں ہدائے ناما کہ مزن مہربان و پہل کنوک انت۔ منی گلیں بلوچ راج، دگنیائے ہرچ ہند و دمگیا جاہمنندے وش و وشدل و وشنام بات۔ وشیں حالے شمارا دئیگ لوٹاں کہ مئے بلوچی، بزاں بلوچ زہگانی ادبی گل ءِ ادارہ ءِ نیمگا چہ مئے دومی بلوچ زہگانی ادبی گل ءِ سالتاک، دومی سالتاک ہم چاپ بیتگ و مئے دست ءَ انت۔ و اے پڑا انچو کہ اے ادارہ ءِ کارمستر استاد شاہ گپتار عابد آسکانی انت و واجہ محمد پہرئی، بزاں ایشی دبیر انت و کارگشاد انت و آدگہ واجہ شور سلاہ و بزاں مستری و رہشونی و رہدربری و واجہ عبدالحمید ایران نژاد ءِ، واجہ غلام حیدر کزوری ئیگ انت و منا شمئے کس برجان بلوچ ءَ، منی نام کمک کارمستر ءِ بزاں سوب ءَ کارمستر آں ماں اے گل و ادارہ ءَ۔ اللہ شمارا سلامت بکن، شمئے ہم کوپگی و ہمراہداری ءَ و شمئے دلبڈیاں گوں مروچی ما اے منزل ءَ داں آتک و سر بیتیں کہ ما سئے بزاں ہال ہال برجاہ داشت و اولی ہال ہال ءَ ما برجاہ داشت و آئی ءِ باجمز ہم راج ءَ ما ہما مردماں کہ بہر ءَ زرتگ ما دات انت و ہما کتاب ہم اولی سالتاک چاپ شنگ بیت و راج ءِ دستا کپت و دومی ہم رندا اے ہال ہال برجاہ دارگ بیت و ایشی ءِ باجمز ہم دئیگ بوت انت و ہما ہرچی کہ موادے، نبشتانکے، شاعرے بلوچ زہگانی ادبی گل ءِ بارگا زہگانی بابت ءَ آ دومی ہمے سالتاک ءِ تہا اوں چاپ بیتگ و مئے دستا کپتگ۔ و سئیمی ما ہال ہال برجاہ داشتگ، ہم آئی ءِ مواد و نبشتگیں چیز کہ زہگانی بابت ءَ و زہگاں نبشتگ انت، مئے دستا پہ چاپا ودارا انت۔ و ما دیم پہ دگہ سئے چار ماہ رند ما واہگیں کہ ما چارمی ہال ہالا ہوں برجاہ بدارین و ایشی باجمزاں ہم بدین و اے سئیمی سالتاکا ہم چاپ بکنیں و چارمیا برگزار بکنیں، بزاں بندات بکنیں۔ جی، ادا ما ہنچو کہ شما ہر وہدے مئے ہمراہداری کتگ، مئے رہدربری کتگ، رہشونی کتگ، ما ہنی ہوں دزبندی کناں کہ اے بابت ءَ مارا شمئے ہمکوپگی و ہمراہداری ءِ مارا ضرورت انت۔ مئے گوما ہمکاری بکنے کہ مئے زبان انگا آ وشباتیں زبان انت سرپا نہ کہ آئی ءَ مزنیں وس و واکدارانی کمک و مدد گون ببنت و آ ہرچ کار ءَ پہ دل ءِ واہش و واہگ ءَ کت بکن۔ ما ادا یکو وتی راج ءِ، وتی زبان دوستانی، وتی ادب دوستیں واجہ و واجہیں برات و بانکیں گوہارانی بزاں ہمیشانی گوما دزبندی کنیں کہ مارا اے ردا، اے پڑا مارا ہمراہداری بکنے۔ بزاں ہرچ مردمے کہ اگاں 5 یا 10 دانگ کتاب زرت کن، ہمے کتاباں بزیریت کہ بلوچی زبان و ادب یا بلوچ زہگانی ادبی ادب دیمروی کت بکنت و اے کتاب چک و زہگاں و راجا سر بیت بکن۔ و اے یک جوانیں کمکے بیت کن۔ ہما مردمانی کہ دست دپا رسی و اے کارا کت کناں، پہ وتی راج ءِ زندگ دارگ ءَ، پہ وتی زبان ءِ بودناکی ءُ دیمروی دئیگ ءِ واسطہ الم ءَ ہمکوپگ بہ بنت ءُ اے کار ءَ بہ کن انت کہ اے راجی ذمہ واری یے۔ ءُ دومی ہما واجہیں برات ءُ بانکیں گوہار کہ بلوچ زہگانی ادبی گل ءِ یا بلوچ زہگانی ادب ءِ بابت ءَ نبشتانکے، شئیرے یا ریزمانکے نبشتہ کتگش ہست انت یا نوکی نبشتہ کناں، آ مئے گل ءَ داں بیاینت ءُ برسیناں کہ ما اشاں پدا وتی کتابانی بہر بکنیں ءُ نوکیں دگہ تہراں ما لوٹیں گامگیج چست بکنیں، بزاں زہگانی تامر ساچی ءِ نیمگا شت بکنیں ءُ زہگانی دگہ تک ءُ پہنات ءُ لیبانی بابت ءَ چیزے، چاچ ءُ بتلانی بابت ءَ چیزے نبشتہ کت بکنیں، کتابی دروشم ءَ یا دگہ پڑانی دروشم ءَ راج ءِ دیما آتک بکنیں۔ اے درست بندوک انت گوں شمئے ہمکاری ءُ ہمکوپگی ءَ راج ءِ کہ من دزبندی کناں سرجمیں راج ءَ گوں وتیگا کہ اے پڑ ءَ بلوچ زہگانی ادبی گل ءِ ادارہ ءَ انچو ہمکاری اش کتا، وتا وژنام اش کتا، اے دیمترا ہوں مارا ہمے داب ءَ ہمراہداری بکننت، ہمکوپگی بکننت، وتارا، وتی زبان ءَ، وتی زہگاں، وتی آیوکیں پدریچ ءَ وژنام بکننت۔ اللہ شمارا درستاں وش ءُ وشدل ءُ وژنام بکن۔ ما شمئے درستانی کستر برجان بلوچ چہ پیشن ءَ۔ باز وش استاد پہرے۔ دیوان ءِ پل ءُ گلابیں باسکاں دروت حاجی غلام حیدر ہم کلوکے دیم دات، شی ہم انشاءاللہ ہر جاہ ہر کجا کہ ہست ات، ہست ءُ سلامت بات ات ءُ اے کوڈیں دنیا ءَ ہچ پیمیں سکی ءُ سوری ءُ نادلسری مہ گندات ات، انچو بات ات۔ واجہ برجان ءَ مستاگی دات کہ سالتاک 2 بلوچ زہگانی ادبی گل ءِ سالتاک 2 چاپ بیتہ۔ ہو، ایشی چاپ بوتگ ءُ ہنی مئے دست ءَ انت۔ اولی تاکبند واجہ ہدا بخش رئیسی ءُ واجہ اختر تگرانی ءَ زر داتگ اتنت ءُ دومی تاکبند ءِ زراں واجہ اسلم زین الدینی گوں ہمکوپگیں براتاں ہور 35 میلیون تومن راہ داتگ ات واجہ پہرے ءِ نام ءَ ءُ دگہ 5 میلیون تومن پہ گل ءِ پیسریگیں حساب ءَ مئے پترینکاں ہست ات۔ گالٹوک ءُ فوٹو کاپی ءُ کرایہ ءُ درستاں پہ سالتاک 2 ءَ کل 43 میلیون ءُ 80 ہزار تومن خرچ بیتگ۔ بہائی ہم 180 ہزار تومن ایر کتگ، کاگد ہنی سک گران انت۔ اولیگا 80 انت، اشی 180 انت۔ ءُ پنی کتاباں ہم سک باز انت، مردمے نہ زورنت۔ ہنوں ما سیمیگ چاپ ءُ شنگ ءَ گلائیش ایں کہ تنے وہدی زر خدائے نام ہست انت ءُ بس۔ ہنچو کہ استاد برجان ءَ گوشت کہ ہر واجہ ءُ بانکے کہ دست پہ کیسگ ءُ پندول ءَ رسیت، 5، 10، 20، کمتر یا گیشتر دانگ وانگی بزوریت ءُ کتابجاہ ءُ گریب ءُ کم دسترسیں مردماں کہ دلش لوٹی کہ بلوچی بواننت، بلے دستش نرسی، مپتا بہر بکنت۔ تانکہ ہمے زرانا ما پہ سیمی سالتاک چاپا شرمندگ مہ بیں۔ اے کتاب چاپاگ درستیں زحمت واجہ پہرے جان ءَ کشتگ انت ءُ ما اے دگہ باسکاں تہنا جے جان کنوک ایں۔ من واجہ پہرئی ءَ ہرچی بساڑاں کم انت۔ ما بس دعا کنیں کہ اللہ پاک آئی ءَ صحت ءُ سلامتی بدیات ءُ دین ءُ دنیا ءَ سوبین باتیں، ہنچو باتیں۔ اولی ما ہنچو مپتا بہر کت ءُ دومیگا ہنچو گلائیش ایں۔ ہپتگے بی کہ یک کارتون بزاں 110 دانگ واجہ پہرئی آرتگ ات، یک دانگے ما بہا کتگ۔ آ ہم یک واجہے ءَ زرت کہ پہ گلا مدتے بہ بیت۔ اشی کہ ما اے وانگی ءَ بہا بکنیں ءُ چہ ہمے زراں سیمیگ ءَ چاپ بکنیں، منی خیال ءَ نہ بیتگیں گپے۔ بس ہمے یکیں راہ پش کپتگ کہ ہرے ہرے کاسگ پرے ردا ما چہ یکدگر ءِ مدت ءَ زر جمع بکنیں ءُ سیمیگ ءَ چاپ بکنیں ءُ چارمیگ ءَ ہال ہال ءَ چن ءُ لانچ ءَ ببیں۔ اللہ پاک وتی کاراں وت شر کنت، تہنا وژنامی ءَ مارا ءُ شمارا دنت۔ دگہ خیر سلامتی، اللہ پاک شمارا سلامت بکنات ءُ دین ءُ دنیا ءَ سوبین باتیت، ہنچو باتیت۔ بس شما اشکت دگہ۔ استاد حاجی غلام حیدر مئے حسابدار ایں۔ آہاں وتی گزارش دات۔ البتہ من ابزانتگ انچو منا چیے کم نہ اشتگ۔ واجہ شاری گوں مئے درستانی دل ءَ ہبری کتہ۔ شاباشی بہ۔ وش۔ بس استاد عبدالحمید کلوہ انگہ پہ مارا سر نہ، آ بیچارہ چو کم کہ دزگٹ مشکل ایں۔ آئی چکا مو نگیگی و نوشی ہستے، ہمے جابجائی لوگی ہستے، بیچارہ اجارہ نشین ات، انو وتی پیشی لوگ کشت نشتہ، آ ہمو سر چیریں گوں ہمے جابجائی۔ واجہ فروتن ء دگراں سلام علیک کتگ، گوانڈیں اگہ تو سلام ء دئے رندا واجہ پارے وانگا شروع کن۔ سلامت باتے مہندس جان۔ انشاءاللہ کہ ڈاڈو دراہ و سلامت باتے۔ واجہیں براتاں و بانکیں گوہارے اگر ہستیں۔ مہربانی مہندس۔ جی واجہ پارے، گڑا ہمے تاک دیما کہ من برزا ایر کتگاں تو کسہ ء تو اول وانے، رندا واجہ آردادی رجانکا سید ہاشمیگا وانے۔ انچو کناں۔ بلے پیش ہمے من بگوشاں کہ ما و شما بایدیں کہ ہور چن و لانچی بکنیں، ہمے کتاب دیمدرائی ء ہمے کلاب ہاؤس ء توکا بگریں، اگہ دگہ جاگہ مئے شمئے زور نہ رسی۔ یک دیوانے چو بلاہیں درست انگتاں بلوٹائینے یک روچے، ہمے کتاب ء دیمدرائی ہم بکنیں۔ ہمدا من ایشی ء لبز دیاں کہ استاد برجان من کاراں، انچو زندہ ہمدا گوں شمارا گپ بکن، استاد عابد ء کہ نبی، پچی اودا نیٹ ہچ نیست۔ ہچ تابی نیٹی نی۔ بلے استاد برجان، استاد عبدالحمید، استاد کزوری ء ما آرت کناں۔ یا کہ ما یک جاہ بیں، گڑا ہما منی یکیں گوشی ء مچی کنیں، بہرحال یک کاری کننی۔ بلے شما ہمے لبز بکنی کہ اے دیوان ء بگریت۔ اگہ کسی گپی کن بکن، اگہ نہ من بنگیج کناں۔ گڑا من گمان اولی کسہ مئے ہمے داد انت، 67 تاکدیم من عکساں کشتہ دیم داتہ۔ ہم شمئے واتساپی دیوان ہم چیا، تلگرام۔ برا عبدالحمید ترا کتاب رستہ یا نہ؟ کتاب جند ترا رستہ یا نہ؟ واجہ عبدالحمید ناروئی، من توار پیداک کن اصلا؟ جی ہو، تئی توار برابر ایں۔ من گلائیشاں جان نہ، ٹیکسٹ۔ ہاں، گڑا کتاب کو بیا بزیر، مو حاجی دکان۔ گڑا داد واناں، داد۔ یا اگہ دادشاہی وانی، دادشاہ تئی کرا اگہ است توئی بوان دگہ، اکثر من بوانانی۔ دادشاہ میں برزیں، اگہ کاری چیزی نیستی۔ دادشاہ ہم بلدیں وانگا۔ واجہ دادشاہ، دادشاہ ہم میں گلے یک باز۔ واجہ من توار یہ۔ جی۔ آؤ، تین توار پیدا کن۔ توار چکر، توار چکر۔ واجہ کجام کتاب؟ منی والا کتاب نے؟ کجا تو دیم داتا؟ ہاو، ہم تلگرام من دیم داتا، ہم واتساپ۔ ہاں، بچا مالی طریقے۔ ہاں، اگہ وانت کتی کنے بوانی، اگہ عبدالحمید وانت کت کن، عبدالحمید بوان، عبدالحمید گوش من کتاب نہ رستا۔ واجہ پارے گڑا تو اولی تاک دیما بوان، چا واجہ درگیجن، تو اولی گا بوان، اولی تاک دیما بوان۔ ہاو، درگیت کہ دادشاہ گڑا بنگیج کن۔ داد، ہمیں داد بوان۔ نہ بلے تشے نہ، اے ہمیں زاگان ادبی گلے توکا من چارگا نے۔ نہ، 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 بلوچی سیاہگ تو چنود در آتکگے چی گڑا؟ داد من وتی واناں۔ واجہ پہرے اگہ منی توار یہ منی وانی پشون۔ ہو، بوانی، بوانی، توار یہ تے، بوانی۔ داد۔ مردے گرانبہائیں سنگے ودی کت۔ برتی بہ بادشاہ ءَ، شاہ کوئٹہ شت و چہ شاہ ءِ کارداراں سوجی کت۔ چون پادشاہ شاہی کوئٹہ شت۔ بزاں قصر پادشاہ۔ شاہی کوئٹہ شت و چہ شاہی کارداران۔ ہاں، ہو۔ جہل بندیں۔ چون پادشاہ دیست کن۔ یکے چہ بادشاہ کارداراں گوشت یا سوج کت، ترا بادشاہ گندگ پرچا پکار انت؟ مردا حال دات، کاردارا جواب دات، جوان انت، من بادشاہ حال دیاں۔ بلے زبان کن کہ اگاں بادشاہ ترا دادی دات، وتی دادئے نیما منا بدئے و اگاں تو زبان مکنئے، من ترا بادشاہئے کرا روگئے اجازت ندیاں۔ مردا زبان کت۔ کاردارا ہم شاہ حال دات۔ بادشاہا مردا دیست۔ آئی ء پربہائیں ڈوکی وش بیت۔ زرتی و گوشتی، عزتمندیں واجہ، من ترا چنین دادے، واجہ، من ترا چنین دادے بدیاں۔ مردا پسو دات، بادشاہ سبز و جاندراہ بات۔ فرمایت کہ منی داد منا، ببخش، من درگیجی آدگہ صفحہ۔ 50 جوانیں ہیزرانکی شپانک بجنیت۔ من دگہ چیزے نہ لوٹاں۔ بادشاہ کندت و گوشتی، اے چون بیت کن؟ مرد ء گوشتی، شمئے کاردار چہ من لوٹیت کہ شمئے دادئے نیم بہرا ہماییا بدیان و من زبان کت کہ شمئے دادا ما بہر کنیں۔ چوش منی بہر 25 و آئی ہم 25 شیپاک بنت۔ بادشاہ کندت و وتی کارداری چہ وتی کلاتا روبل داد دات۔ سلامت بات۔ باز وش، کم و تواری گڈ گڈ بو، آخرا بادشاہ کندت۔ بادشاہ کندت و وتی کارداری چہ وتی کلاتا گلینت و مردی ہم 1000 روبل داد دات۔ چوش انت دگہ۔ وش بات، باز وش عبدالحمید جان، باز وش، باز وش، باز وش۔ تو وانگ ء سک ان پوتے۔ باز وش۔ نی آدگری من گمان ہمی ہبر مزوریں اسپ، ہاں؟ او ایشان سک شریں پنت ہم پہ چوکاں۔ بچا ایشان ما گچین کتگ دا ایر کتگ۔ دادشاہ توی وانا ہبر مزوریں اپسے یا نہ؟ اما وانا نے یک تاکدیمے بلے کسانکیں۔ دو تاکدیم۔ دو تا تاکدیم۔ اگر دو تاکدیم کنی۔ ایشان گلنسا آتکا، گلنسا میں آتکا، اگر گلنسائی وان، بل گلنسائی وان۔ اگر توی وانا دادشاہ، توی۔ منی کرا یک تاکدیمے، 74۔ نہ، دو تاکدیم۔ گلنسا کتاب ہست، کتاب روح وان۔ او چم، استاد پارئی دادشاہ راست گوشگے، ما ہم دگہ نگندگاں۔ صفحہ 68 ما گندگاں، 67 ہمشیں واجہ وانت، 75، 74۔ ہو، 74 و 5 دو تاکاں۔ آہاں، گڑا 74، اوکے، اگہ 74، 75 دو تاکدیم، درست انت۔ ہاں، دو تاکدیم۔ 75 کجے؟ من نگندے 75۔ عینک بزیر، دادشاہ، عینک بزیر۔ تو یقین بوان، یقین بوان۔ شر۔ تو یقین بوان۔ تو ہمیں 74 بوان۔ 74، ہاں۔ بلے یک تاکدیم آ دگہ پدا بلے۔ شر، شر، بوانی، ہمشی بوانی۔ شر۔ ہبر مزوریں، ہاں۔ بعد گوں وتی اسپسواری ءَ پہ کہ چہ پراپیں رودیا بگوستینات، رود ءِ سرا بار بریں یکدارے ہست ات کہ بار ءُ مردمانی رود ءِ اے کش ءُ آ کش ءَ برت۔ من وتی اپس ءَ سوار بوتاں، وتی اپس گاڑی ءَ ہمے یکدار ءَ سوار بکن، بلے اپس ءَ ہبر نہ زرت ءُ یکدار ءِ سواری جواب کرتگ ات۔ مرد ایر کپت ءُ آئی ءَ گوں سرجمیں زور ءَ دیما کشان بیت تاں سواری بکن۔ نہ بوت۔ چہ پشتا ہل دیان بوت، بلے چہ تیاب ءَ دیما تر نہ شت۔ 75۔ آہرا مردا دیست کہ اے ہبر نہ زوری۔ ہنی زانے ما۔ آہرا مردا دیست کہ اے ہبر نہ زوری، شت آئی ءِ دیمی یکدار ءِ نیمگا کت ءُ آئی ءَ چہ دمبا پشتا کشان بیت۔ ہبر مزوریں اپسے ات۔ پشتا کہ کشتش نہ شت، بلکیں دیما شت ءُ یکدار ءَ سوار بوت۔ بچار چونیں شریں سیاسی ہم گپے ات اشی۔ سک، سک شریں۔ چہ دیما نہ، چہ پشت۔ کہ دے وت رسوا بی۔ اے بازیں مردمے انچوش۔ وش سلامت باتی، باز جوانیں اے قصہ ایں اشاں ما گچین کتہ ءُ اداں ایر کتہ۔ نی کتاب ءَ وانی، ہمے درسا من گڑا من یک دمانے کارنی آئی لنک ءَ برزا ایر کناں واجہ پارئی۔ تو دگہ گپے تریں حالے بدے تا من آئی ءَ کاراں۔ باز مہربانی۔ شر، ہمے من گوشاں کہ سنگتاں اے کتاب ءَ الم بزیرے۔ اگہ شما وت زرتی نہ کنے، وانتی نہ کنے، بزیرے ہمے دگہ مردمان کہ وسش نہ رسی بزیرانتی، پچی ایشی نیر ہنی باز ایں۔ ہنو کتاب سک گران ایں۔ ایشی نیر ہنو 180,000 ایں۔ ہر مردمی ما گوشیں پشتا کنزاں۔ نی اگہ ما بتونیں چیز کہ دانگ چنشاں ہر مردمی بزیری، و ما لہتے کتابجاہ عمومی ءَ ما داتہ ایرانشہری، بلے شما بزورے ہمے وتی کلگانی کتابجاہانش بدئے، یعنی مارے ہم مدئے، کتابان چما بزیرے زرش بدئے، ما شمارش دئیں۔ مثلاً پہ پنوچی کتابجاہ پنچ دانگ بزورے۔ یکی کہ ہر کس ہر کجام ملک ئیگیں، یکی ہیچان ئیگیں، ہیچان ئیگیں پنچ بزوری۔ نزاناں یکی راسک ئیگیں 10 بزیری، یکی سوران ئیگیں پنچ بزیری، یکی ہر ملکی کہ شما ہستی چار چار پنچ پنچ چنی کتاباں بزوری، پچی کتاب رسمی ایں۔ ایشاں کتابخانہ عمومی ایر کت کنن۔ ما الان کتابخانہ عمومی ایرانشہر ایشاں ایر کتہ۔ پنچ دانگ چنی، پنچ جلد چنشی ما کتابخانہ ایرانشہر داتہ کہ ہر کتابخانہ توکا یک یک ایر بکنن کہ مراجعین بیاینت و بواننت۔ شما ہم ہر کس پہ وتی شہر پنچ دانگ، چار دانگ بزوری، بدن ہما وتی شہر ءَ۔ ایشانی مجوز ما گپتہ تے کتابجاہاں ایر کنگش مجاز ایں۔ پچی اے رسمی ایں۔ ایشان شابک، شمارہ ملی، ہمہ چیز ہست ایں۔ یعنی ہچ منع قانونی ایشان نی اے کتاب ءَ۔ اے کار ءَ بکن، ایشی کمکی ٹوہین بی۔ مثلاً ابتری کتابجاہ ءَ من البتہ چہ وتی نیمگ ءَ دو دانگ داتہ، بلے دگہ مثلاً ہمے روستایاں کہ مئے وتی ہپت ہشت ایں، نوں من اگہ قرار ایشان درستان ءَ بدیاں، گڑا پہک ءَ باید ہنچو بہر بکناں۔ گڑا چیز کہ مثلاً ما، البتہ اگہ پہ کتابجاہاں زوراں من 20 درصد ہم ایشان کم کناں۔ ایشان نہاد ہم کم کناں۔ 20 درصد، 30 درصد، حتی اگر تعداد گیشتری بزیراں، 30 درصد ما چہ ایشی بہای کم کنیں، اگر شما پہ کتابجاہاں بزورتش، پہ ہمے کلگی کتابجاہاں وتی ملکانی۔ دگہ گپے نی، درس ءَ بنگیج کنیں، اگر کسی جست چیزی کن، اگر نہ، ما درس ءَ بنگیج کنیں۔ دور جان، دور محمد یاد برزا۔ او من دعوت کتاں واجہانی بانکان کہ آخر آتکہ، من درست دعوت کتاں۔ او اگہ سلام داں واجہ بہرامی روم، وتی رومی وش آتکہ۔ واجہ من سلام و عرض ارادت و خدمت شما۔ انشاءاللہ کہ موفق و مؤید بیت۔ بہ سهم وت تقدیر و تشکر کناں از واجہ پہرئی و تیمی و ہمچنین شما اسلم جان کہ مارش قابل دنت و دعوتش کرتیں برزا۔ درس گوشداروکیں نشتیں گوشداریں، انشاءاللہ در خدمت شما۔ واجہ بارکزئی ہم بلی سلامی دنت و ما شما گورا رندا درس وانیں۔ سلام و درود دیوان۔ من چہ استاد یک جستے ہا، آ ہم ایشی انت کہ اے کتابے کہ شما الان گوشگے، شی حاجی کزوری دکان موجود ہیں یا موجود بوتہ؟ چون من تقریباً 3 ہفتہ، 4 ہفتہ پیش اود گوشت کہ اے بلوچی کتابانی کہ چی بوتگیں، یک یک نسخہ دیم بدئیت مردمے کہ منوچہر ءَ کہ بارت شما ای رخشانی کتابجاہ ءَ ہلی۔ منی مقصد و مراد ایشی ات۔ اگر اود بوتہ و ہے دیمش داتہ، چون اگر نہ کہ باید بگوشاں کہ یا ترا بگوشاں یا حاجی بگوشاں کہ یکی منوچہر بدیں پہ ای رخشان یک کتابجاہے پیم بوتہ، ما پہ ہما کتابجاہ لوٹاں۔ استاد تو اشکو منی گپا گوشاں، اگر اود بوتہ و حاجی کزوری دیم داتہ وت۔ واجہ پارے تئی میکروفون بستہ۔ نہ، نہ، اے تیمور جان، اے تازہ یاتہ۔ اے یک دو روچ، سئے روچیں گیشتر، سئے روچ نہ بی، دو روچیں یاتہ۔ اے دو روچ، سئے روچیں۔ اود ہستیں کہ من بگوشاں یکی بدیں، دیم بلے، بلے، بلے۔ ہاں، ہاں، سک باز۔ انچو ہستیں کہ ہر کجا لوٹی دیم بدے، ما دیم دے، مشکل نہیں۔ مردم دیم دے، ما دیمش دے۔ شر، شر۔ اے کتاب سک شریں ہم کتابی، اے چوشیں کہ سئے چار بہریں۔ یک بہری، من توار کے تلفن یاد۔ جی، تئی توار برابر ہے۔ یک بہری ایشیں کہ اے ریزمان کن، بزاں انشایاں۔ انشایاں چوکاں نبشتگاں، ما ادا یارتگاں۔ یک بہری، یا دمان کہ من یک دروازگ جا من ادا تہنا تو جی، ہو، نہ، گڑا ما داریں کلوکے۔ اگہ واجہ، یہ دگراں گپ ہبری ہے، واجہ روم شمئے وتی روم انت، تو واجہ پارئی برگردی۔ آ واجہ آنے کہ جہلا نشتگ انت، تو اگہ کایتاں برزا باز وش اتاں، بانو گلنسا ہم گندگاں، اگہ دست حالی کن بیا برزا سلامے بدے۔ او پہل کنے کمو چوکی آتک لہتے بٹی آرتک من تہنا ودک گوشنگ من مانا۔ شما دست کے۔ ہو، اے کتاب ہستیں، حاجی گورا ہستیں، ہر چی چو دانگ لوٹاں سنگتاں۔ من توار کئے؟ او، یا یا گے تو۔ او، وش۔ تری دی حدود 3-4 ہفتہ پیش حاجی تری دی؟ ہاں، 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 آتے امانت ہر رست۔ ہاں۔ پچے کہ ایشی سئے چار جاگہ مارا لوٹے، ما یک جاگہ چکو کہ بل آئیش تقسیم کنگ کہ ہزینہ مارا کمتر بگرے اینگو نا۔ ہاں، نہ، وش، وش۔ منتوار، منتوار۔ بہرحال، دست کمکی بو، یک کاری شر بو۔ ہاں، اللہ میار وجہ۔ وش، وش۔ گڑا ہمے درس ءَ بنگیج کناں۔ بخش 51، کلمات دو سیلابی۔ کلمات زیادی، البتہ بچا اے سیلاب یا بوگ بلوچی گوشینی۔ دو بوگی گالاں، سئے بوگی، چار بوگی، یک بوگی۔ بوگ بزاں ہما بخش یا سیلاب انت۔ اشی وانیں پدا اگر لازم بو من چیزکی ہم گوشاں۔ کلمات زیادی در بلوچی یافت می‌شود که با همدیگر ترکیب شده و به صورت یک کلمهٔ واحد تبدیل شده گشتند. اگرچه این کلمات را دو کلمهٔ مجزا بدانیم اشکالی ندارد. البتہ ایشی ہم یک قاعدہ قانونی ہستیں کہ ایشان چطور دو کلمہ با ہم بن، یک کلمہ جدیدی به وجود بے، لہتی از حرفانش حذف بن و لہتی نوکی شاید حرف ہم اضافہ ببی۔ ایشی یک بحثی وت زبان شناسی آئی داں مراد نہ، بس ہمیں چیئے بحث کن کہ دو سیلابی تک۔ چرا که به حالتهای اولیه خود باز می‌گردند، ولی نوشتن سرهم آنها زیبایی خاصی دارد. ای گستان نویسی و هور نویسی هم در زبان شناسی باز یک قاعده و خاص وت داری که کجا جاشان باید گستا بنویسیں، کجا جا باید هورش بنویسیں۔ سید ہاشمی چون ابتدایی دا چیان گوشی، انچو به صورت آسان ایشان گوشی تو دیما رو۔ مانند کلمات دلوارگ، بچا، دلگوج و دلبند که به شکل، یعنی هور بوتگن، یک کلمه بوتگن۔ دل وارگ، یعنی ل به و چسبته۔ دل وارگ، دلگوج، یعنی به عنوان دو کلمه مجزا نبوتگن، برای که یک مفهوم غیر از آ دو معنای دن۔ غیر از آ دو معنای دن۔ یا دلبند، یا دلبند بهتر درک می‌شه. اما باز هم کلماتی هستند که پس از ترکیب با یکدیگر حرف آخرشان می‌افتد و در چنین حالتی بعضی تشدید هم می‌گیرند، مثل دستبندی. بچار دستبندی، پچ درہگ، پشپد، پشت پد، چا تی کپی پشپد بی۔ پچ درہگ، پد درہگ بی۔ چے گار بی، دے شد وا۔ حالا شان پد دیماتر وت ہم گوشیتے که پس از ترکیب سر هم نوشتن دستبندی، پد درہگ و پشپد، یعنی ت از دستبندی، چ از پچ درہگ و ت از پشت‌پد، پشت پد حذف شده‌اند. برای نمونه چند جمله می‌نویسیم و درباره هر کدام بحث می‌نماییم. دستبندی، دست کلانچ، پشت‌پد، هشتگرد. حرف ت از پایان کلمات اولی در این جفت‌ها حذف و اینطور نوشته می‌شوند: دستبندی، دستبندی. چون ہما دابا کہ من پیشا ہم گوشتہ کہ انسان یا بشر کہ سخنگو ہم ہستے، قول فارسان تنبلے و ما گوشیں جاندوزی و کوشش کن کہ کوتاہ بکن، گونڈ بکن، گونڈ بگی۔ گونڈ، گو کمترین انرژی وتی آ کار انجام دہ۔ گڑا ہمشیں کلمات پروشیتے، ایشان تبدیل بہ یک کلمے ایش کن۔ بچار دست بندی، چو کم کہ گران کہ نوش دست بندی، دست بندی، دست کلانچ، ہاں، پشپد، تے دور دن، ہشگرد، ایشان اے داب بہ، یعنی ایشی در همه زبان‌ها هست، یعنی خاص زبان بلوچی نه، در هر زبانی ایشی هستیں کہ لہتے چیزاں حذف بنت و لہتے نوکیں شکل گرن۔ برای، ہاں، حرف ت ایشانی کہ وندے پشت پہ دستبندی و کلانچ و ہشگرد ہم درست می‌باشند کہ ایشان از لحاظ گرامری ہم درستن، برای کہ دو کلمہ یک معنای جدیدی دن۔ حروف آخر از کلمات ابتدایی هر یک از این جفت‌ها، پچ درہگ، پچ لرزگ، پش شام، پشت شام، امچا بدا بیت پش شام، یعنی دوئیں شیان کنار ہم بن، شدگی پش شام بی۔ آ تے کپیتے۔ برداشته شده با حروف اولیه کلمات دوم برخورد می‌کنند و پدرهگ، پلرزگ، پشام تبدیل می‌شود. کلمات سررچگ، درروگ از همان قاعده اطاعت می‌نمایند و به صورت سررچگ، درروگ، چه ر، ر این دیگه، به جایی که دو بری بنویسی، یک تشدید جنتی۔ از همان قاعده اطاعت به صورت این در می‌آیند. آخر اولین کلمات را رها کرده و کلمه اول را با دومی ترکیب می‌نماییم. یعنی کتککار، آها، ادا شی نوانتو۔ در کلمات کتککار، بچار کتککار، ادا کتککار کہ گے حذف بی، ہے بی بجای کتکار، کتکار۔ شتگ شام، شتہ شام۔ بچا، درتگ پچ بیتن درتہ پچ۔ یعنی ما گوئے وھد شمارا کہ گے و ہے قابل تبدیلن بہ ہم۔ پدا آ چیزی کہ در فارسی ہے ایں، در بلوچی گے بی۔ چوش کہ دانے، دانگ بی۔ شانے، شانگ بی۔ او دگہ بازیں چیز۔ ولی وقتی کہ دوبارہ ترکیبی پدا بہ حالت اولی وت برگردی، یعنی ہما ہے بی دوبارہ، ہما ہے بی دوبارہ۔ ہاں، کتککار، شتگ شام، درتگ پچ۔ بچا شتہ و کتہ و درتہ۔ ہر سے درستن، بلے گے وشتریں۔ نوں ما گو کہ ایشاں قابل تبدیلن بہ ہم۔ ادا پدا بہ شکل اولیہ بزاں با ہے در کیتیں۔ یا نہ کہ اصلاً ہے کلا ہم حذف بی، کتکار، کتکار، کتکار۔ چون ہے اود صدای نہ ات۔ ما، اگر شمارا یاد بی، ما گو کہ ہے در بعضی جاہاں صدای ہے ندن، فقط زبری۔ فقط زبری یا زیری۔ ادا ہما حالتے۔ ادا اصلاً ہے نیک ہوری بکنہ۔ ہما زبرے۔ گڑا زبری جند سر تے یہ رکنہ۔ کتکار۔ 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 شتہ شام۔ او گے کہ کلاً کپی، آ ہے کہ زبرے نشانے، ادا زبری جند یے بی۔ درتہ پشک، درتہ پشک۔ شکافتن مسائل نظیر اینها در این کتاب قدری سنگین خواهد شد۔ ای ہمیں چیزی کہ من گو ادا وتی ہم گوشی کہ یعنی اگر شان ای بہ صورت فنی چیے بکنے، مشکل بی۔ و رسم الخط آنان را به راحتی، رسم الخط آنان را به راحتی از هم تمیز می‌دهد۔ کار، کما، شم، شام۔ ہاں۔ کتکار، ہاں، شانی بہ لاتین نوشتہ۔ شتہ شام، او درتہ پشک۔ اگر نویسندگان بر روی حرف ت در کلماتی که باعث اشکال می‌شوند فتحه بگذارند، دیگر مسئله به وجود نخواهد آمد۔ اودا کہ ہم فتحہ ہم ما گوش کو دیرے بی۔ وجود نوشتن این کلمات به صورت کتکار، شتہ شام، درتہ پشک بهتر قابل خواندن می‌باشد۔ چہ ہمیں حرفی کہ من جت، پدا اینا سید ہم ہما حرف جن، چوشن بندرن ہنچوشن۔ اساساً ای کلمہ ابتداءً ہنچوشن۔ کتہ، کتگ ہم کتگ بی۔ و ایدان کتہ بہ حالت اولی، یعنی ہما ہے کہ بجای گے یہتہ بوتہ، بهتر قابل خواندن۔ باید کاملاً دقت کرد که حرف گ تنها در بنای همین جفت کلمات انداخته شده است: کتہ، شتہ، درتہ۔ چہ ای حرف ہم کہ مود من گوئی داں ہم گوشی۔ و اگر تنها باشند، در آن صورت باید آنها را کتگ، شتگ، درتگ نوشت۔ در مورد، یعنی اگر تنها بو کہ ہمیں گے، اگر نہ ہما ہے یا کہ اصلاً زبر، یا ہے یا زبر۔ پچی کہ اصل صدا ہما صدای زبر ہے در کار اصلاً نی۔ در مورد گ چنین کلماتی در بخش 31م بحث شده است۔ یک بر دگہ ہم ما اشان گوشتہ۔ اگہ ای بابت جستی چیزی ہست، اشکنوکیں، اگر نہ کہ ساعت 10:30، 10، 11 ما شما دارینی۔ اگہ جستی ہا بکنے، اگہ نہ آدگہ درس وانی۔ باز مہربانی۔ جی ہو، ہر کسی جست ات، آیانے کہ جہلا نشتگن بیا برزا یا اشان برزا نشتگن جستی ہستن تو، میکروفون آزادیں واجہ۔ واجہانے کہ رندا اتکن، شما پہکاں باز وش آتکے۔ من دعوت نامہ دیم دیاں، اگہ کایتاں برزا سلامی دئے، روم شمئے وتی رومیں، وش آتکتاں۔